check. نن یوٹیوب آسائن نما بسم اللہ الرحمن الرحیم گدان یہ براہی نا تمام ورو سنگت آتے اسلام شاگرنا السلام مرے ناظرین اینو نن پکنک بسونو نن ارا سنگت پکنک نا پروگرام تسوسو دا پروگرام تروکا کنا خوشا تولے کہ خواجہ آصف زہری صاحب او تو نوار کرے ممتاز علی عرف ڈاڈا ارا کی زیدی ان تعلق تھا اور زیدی ٹیس کاؤنسلر سے بھی اور او تو نوار کرے سیف جان دا مجھے سنگت کرے نہ پورا ٹیم ہے کرے پکنک نہ دعوت سنو دا سن نہ ہر فون ممتاز جانا کہ اوونت پائک دا بارسٹ جی ممتاز جانا جی سائن نما باز منت وار ننے دا خس ٹیم تسرے ننے ابس سرے ننے ننا افزائی کرے رے نما باز مہربانی نن یوٹیوب خنان نما پروگرامات داخل کیا پروگرامات باز خوش مسنون انا خاطر نما سیڈا ممتاز خاص کروں سیف مردوی صاحبہ کہ او تینا تاثرات بیان کی السلام علیکم ڈاکٹر صاحب خیریت جوڑ رہے منتوار نما ماشاءاللہ ننے ٹیم تسرے ننا پکنک کنگورے بعض منتوار نما شکر گزار جی سائیں دا سک سیف مردوی صاحب دا کم پد کرے ننا ارٹمی کو باس کے خواجہ محمد آصف زہری صاحب آصف جانان خواست کروں کہ او تینا حال والا تھے آصف جان مجیب جان ڈاکٹر صاحب نا باز مہربانی نا بسو دعوتا سنگت آدھی باز منتوار تھا کہ نانے ٹیم سرے اور ڈاڈا ممتاز سیف مردوی صاحب مجیب زہری عاصم کرد سکندر ساسولی باب الکرد صاحب نرما باز مہربانی ننے بسوری باز مہربانی آصف جان نما سنگتک دا سورا نانا کہہ رہے دعوت تیرو کا سنگتک اور نانا پورا ٹیم ہے نانا ٹیمٹی نن تو نوارے مجیب زہری صاحب عاصم کرد اور باب الکرد صاحب نن سنگت آتا شکر گزارم کہ وہ ننا قابل سمجھار اور ننے دا دعوت تسو ننا گدان مونی اتنگ کی ننے سپورٹ کر باز مہربانی